عورت جي طاقت ته بس ارٿات زائفان جي طاقت ته بس ايتري آهي ان کي مڪان ڏيو ته گهر ٺاهي ڇڏيندي آهي. اناج ڏيو ته روٽي ٺاهي ڪري ڏيندي آهي. ان کي پيار سان ڳالهايو، ان سان پيار سان ڳالهايو ته هو پنهنجو دل تڪ لٽائي ڇڏيندي آهي. هوء هر شيء کي ڊبل ڪري ڏيندي آهي. پوء ڀلي چاهي ته غصو ڏيوس يا پيار، جيڪو به ڏيندؤس ڊبل ڪري ڏيندؤ. ندي جڏهن ڪنارو ڇڏي ڏيندي آهي نه ته راهه جي ارٿات جنهن رستي تي هلندي آهي ته انهن جي چٽانن کي به توڙي ڇڏيندي آهي. ڳالهه ننڍي به اگر دل ۾ چڀي وڃي ته زندگيء جي رستن کي به موڙي ڇڏيندي آهي.